حسین شاپنگ مال رکھتا ہے آپ سب کا خیال، ایک ہی چھت تلے تمام سامان دستیاب۔ الحسین شاپنگ مال۔ آج کا یہ پروگرام الحسین شاپنگ مال کے تعاون سے پیش کیا جا رہا ہے۔ ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے جناب میݙے نال ٻہوں سوہݨیاں سڄے تے کھٻے ݙو جناب چھوہریں ٻیٹھن۔ اور اے چھوہریں او ہن جیڑھیاں جناب ماشاءاللہ ݙاڈھیاں ہس مکھ کھل آلیاں ہن، مزاحیہ ہن۔ اور جناب دوستیں دیاں سہیلیں دیاں سہیلیاں وی ہن۔ تے جناب نال دے نال ہک اساں ݙو کم کار آلیاں خواتین وی ہن، بزنس وومن وی ہن۔ اے بزنس وومن ٻیٹھی ہے جناب، اے ولا جاب کریندی ہے، لیکن زندہ دل خواتین ہن، بھیݨیں ہن ساݙیاں۔ اور ماشاءاللہ گپ شپ وچ رہنا کمال ہے۔ پہلے اے موٹے ہن، میں وی موٹی ہامی، ہݨ اے پتلیاں تھی ڳیوں۔ پتہ نہیں کیا ہاں کوں لئی ودوں، اے پچھسوں ہناں کولوں۔ میں تاں جناب میکوں اے ہاں کوں لڳے رہ ڳئے کہ میں موٹی کیوں تھیندی پئی ہاں۔ لہذا کیونکہ میں تاں پتہ پروگرام کریندی ہاں تے مطلب موٹے لوگ جیڑھے ݙیہدن ولا ذرا ایݙے ایݙے تھی ویندن۔ تے میں ہناں کولوں پچھساں، ہناں کولوں وی پچھساں جو تساں کیوں پتلیاں تھیو میکوں ݙیکھ تے۔ جی، تہاݙا ناں سئیں کیا ہے؟ جی، میرا نام مختیار بی بی ہے۔ اچھا، کئیں رکھیا تہاݙا ناں ہے؟ میرا نام میری نانی رکھیا۔ اچھا۔ نانی؟ نانی رکھیا۔ نانی رکھیا سئیں۔ ہیندا ناں مختیار، جیویں ݙسایا نے تے نانی رکھیا۔ ہیندا ناں پچھدے سے، تہاݙا ناں کیا ہے تے تہاݙا ناں کیا ہے تے تہاݙے ناں والا کئیں رکھیا؟ میرا ناں رفعت نورین ہے۔ اچھا۔ تے میری اماں رکھیا۔ چلو شکر ہے سئیں، ہیکوں اماں تاں رکھیا، او نانی والی ہے۔ ویسے نانی دے وی بڑے سوہݨے سوہݨے لطیفے ہوندن، بڑے سوہݨیاں ڳالھیں ہوندن بچپن دیاں۔ تے سنا پچھوں، تساں ادھر ایہو کیوں ٻیٹھو؟ مطلب سیریس کیوں تھیا ٻیٹھو؟ کیا ہے؟ تہاکوں اماں مارے کیا؟ نہ نہ، کہیں دی جرات ہے ساکوں مارے۔ بھلا کیوں اتنی سیریس کیوں تھیا ٻیٹھو؟ اوں تے مطلب تساں جاہ نہیں وی ݙیندے کہیں کوں۔ نہیں نہیں، بس سیریس کیسے تھیا ٻیٹھے ہاں۔ اچھا۔ جی ہاں۔ پکی ڳالھ ہے۔ تہاݙے نال سیریس رہ سڳدے بندہ؟ نہیں رہ سڳدا نا، ہاں، ایہو ڳالھ تاں ہے۔ تے سئیں، تساں کیوں سیریس تھئے ٻیٹھو؟ کئیں آکھی سیریس تھئی ٻیٹھی ہاں؟ نہ، تاں کٹیندی اصلوں میکوں۔ اساں اپݨا بزنس تیرے کٹی چنتے روئے۔ اوہے۔ ناظرین، اے لڳدا ہے کاوڑی ٻیٹھی ہے رن۔ تو اچھا، خیر، اللہ کریسی، اے ولا کوں تے ٹھاسوں۔ اصل وچ ڳالھ اے، اے مٹھائی منگدی کھڑی میرے کولوں۔ مٹھائی، میں آہداں شوگر تھی ویندی ہے، مٹھائی نہیں کھاوݨی چاہیدی۔ اے آکھے مٹھائی ہووے۔ لہذا ہݨ ہیں وجہ کوں کاوڑی ٻیٹھی ہے۔ لیکن بعد تے ݙٹھا ویسی، اگر ہیندی میری بڑھ ڳئی تاں مٹھائی کھویسوں، ورنہ پچھے آپے ݙٹھا ویسی جی۔ تساں ساکوں ݙساؤ، تساں سمارٹ تھیوݨ دا راز کیا ہے؟ سمارٹ تھیوݨ دا راز بس اے واک کریندی ہاں میں۔ اچھا۔ جی ہاں، اپݨے آپ کوں ظاہر ہے فٹ تھوڑا ٻہوں رکھݨا ہوندے، ورکنگ وومن واسطے تاں لازمی ہے نا۔ اچھا اچھا، تساں واک جو کریندو، کتھاں واک کریندو؟ گھر اچ کریندو یا ٻاہر کریندو؟ نہیں، میں ٹاؤن اچ ونڄ تے کریندی ہاں۔ اچھا، ٹاؤن اچ کچھ کتے تاں نہیں لڳدے؟ نہیں نہیں، کتے دی جرات کائنی ساݙے پچھوں لڳن۔ اچھا، چلو نہیں، نہیں، جرات بلکہ کتے خطرے چ ہوندن کہ اساں انہاں دے پچھوں نہ لڳ ونڄوں۔ نہیں نہیں، ݙیکھ گھنو وت، ذرا خیال کر تے۔ تساں سئیں، تساں کتھاں واک کریندو؟ اساں کتھے ہی کائنی سے کریندے سئیں۔ تساں خون پیندو؟ اچھا۔ اپݨا۔ اپݨا خون۔ ݙیکھ سئیں، اے حالت تھی ڳیا۔ کیوں خون پیندو اپݨا؟ کیا وجہ ہے؟ ساݙی مرضی۔ اچھا، تہاݙی۔ ساݙی زندگی ہے نا۔ او ہے۔ تے اے دڑکے ݙیندی ہے۔ اے جیڑھی تریمت ٻیٹھی ہے، دڑکے ݙیندی ہے۔ اساں ایݙے ونڄوں۔ تساں کیوں اپݨے آپ کوں اتنا پتلا چا کیتا؟ چنڳا بھلا ہٹے کٹے ہاوے۔ ݙیکھو سئیں، ہٹے کٹے جیڑھا نا عمر زیادہ لڳدی ہے ولا۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے وی مسئلہ ہے۔ ولا ہݨ تہاݙی عمر، ہاں۔ ہک تاں بندہ جیڑھا نا، ذمہ داریاں میرے تے ٻہوں ہن۔ کیا؟ یعنی کہ میرے ہسبینڈ کائنی، میں اپݨے بچے وغیرہ یہ وہ ایکٹیو تھی ڳیاں بہت زیادہ۔ تساں ایہو کجھ آہدے پیو، اساں تہاݙا رشتہ لبھوں؟ نہیں نہیں، رشتہ تاں خیر، او تاں اللہ دی طرفوں ہے جیڑھا کجھ ہے۔ اچھا اچھا، ٹھیک ہے، تساں راضی ہو؟ لبھ آسو تاں کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے، صحیح۔ اچھا۔ لیکن ڳالھ ہے کہ ذمہ داریاں انسان کوں او وی کجھ افیکٹ کریندین نا۔ ٹھیک ہے۔ تے will working woman تہاکوں پتہ ہے، ارلی مارننگ اٹھݨا تے جاب تے ونڄݨا، ول بچیاں کوں سنبھالݨا۔ اچھا۔ ہیندے نال نال ول خود کوں وی مینٹین رکھݨا۔ اے تاں کافی مشکل کم، لیکن میں خود واسطے ٹائم کڈھیا ہے، پہلے ٻہوں موٹی تھی ڳئی ہم۔ چلو شکر ہے، ورنہ زنانیاں تاں ایہو کجھ آہدن، سارا ݙینہہ کم کریندے، محنت مزدوری، جاب کریندے، ساݙے کول ٹائم ہی کائنی اپݨا آپ کوں سائیڈ کوں۔ پہلی عورت ہے جیڑھی آہدی میں اپݨے آپ کوں ٹائم ݙیندی ہاں۔ Well done. نہیں، میں تاں 2 گھنٹے ݙیندی ہاں ڈیلی۔ 2 گھنٹے؟ 2 گھنٹے ڈیلی میں خود کوں ݙیوݨ لڳ ڳئی ہاں ہݨ، یعنی کہ فرق وی ٻہوں ہے۔ زبردست۔ یعنی کہ میں اپݨا 15 کلو ویٹ گھٹ کیتے۔ ٹھیک ہے، 15 کلو تساں۔ جی۔ آؤ، اے نال جیڑھی خاتون ٻیٹھی، انہاں کوں پچھدوں، ہیں کتنا کلو ویٹ گھٹ کیتے یا کروایا یا کہ؟ نہ میں ویٹ کیتا ہم تے نہ میں ہݨ کروایا۔ اچھا، آخر اڳوں تے کیا ارادے ہن؟ اڳوں تے میرا تاں قدرتی طور تے کم تھیندا ویندے، حقیقت ہے۔ قدرتی طور تے۔ ہاں کوں ڳالھ لڳی ہوئی ہے؟ نہیں نہیں، ہاں کوں کیا؟ اچھا۔ ہاں ہووے تاں ہاں کوں ڳالھ لڳے۔ اچھا، تاں دال ہے، بلکہ پوری دال۔ ڳالھ کائی لڳدی پئی ہے، اوندے ہاں ہی کائنی۔ تے ہاں کائنی تے ولا ہاں کیویں تھیندی ہے؟ ہاں ہووے تاں ہاں کوں کچھا لڳے۔ اچھا، اچھا۔ کجھ نہیں لڳدا۔ تے صحیح ہے نا، کوئی ݙینہوں ݙینہہ جناب خوبصورت تھیندے ویندے نے، چہرے تے نور، ولا میں ݙیہدی ہاں، میکوں اندے ݙاڈھا سرور، ݙاڈھا سرور۔ کالی توں ہم۔ نہ، نہ، کالی نہ ہووے۔ ہاں۔ مطلب او ہے کہ بھئی ماشاءاللہ ہݨ چہرے تے نا سرخی سرخی لڳدی ہے۔ پہلے تہاݙے چہرے جتنا موٹا ہا، ایویں کجھ ہے نا۔ ہݨ تھوڑا جیہا، ہݨ تھوڑا تہاکوں جیلسی تھیندی پئی ہے۔ ہاں، ایویں ہاں۔ ظاہر ہے بندہ ظاہر ہے کہیں دا حسن ݙیکھے تاں ولا آدمی حسد تھیوݨ ہی پیندا، لیکن میں حسد کریندی کائنی، لیکن اڄ میکوں ݙیکھ تے نا ٻہوں زیادہ جلن تھیندی پئی جو اے پتلیاں کیویں تھی ڳئن۔ اڄاݨی میکوں سچ سچ راز نہیں ݙسیندے پئے اپݨے پتلے تھیوݨ دا۔ ویسے پہلے تساں ݙسو، تساں تاں ماشاءاللہ لمبے چوڑے، ہٹے کٹے۔ لمبے چوڑے میں، میری ذرا ہݨ ݙسیندی ہاں جو 2015-16 اچ ونڄ پئی تے ولا میں کتنا ہم۔ ہاں، ہݨ تاں چھنگ ڈھولا ہم۔ ہاں، تے چھنگ ڈھولا ہم، تے میں تاں موٹی تھئی ہاں۔ اچھا، موٹی کیوں تھئی ولا؟ کیوں تھئی ہاں؟ بس اے عمر دے لحاظ نال موٹا تھیوݨا پوندا نا۔ عمر دے لحاظ نال موٹا تھیوݨا پوندا۔ دور تاں اے ہے جے تساں پتلے تھیوو، چھنگ ڈھولا بݨو۔ دور ہݨ اساں ہݨ ہی عمر اچ ہݨ چھنگ ڈھولے بݨوں ودے۔ اچھا۔ کم کروں، ذمہ داری نبھاؤں یا چھنگ ڈھولے بݨوں ودے۔ چلو صحیح، اے تاں چھنگ ڈھولے تے بݨݨ دے چکر اچ کائنی، میں تاں چاہندی ہاں میں آکھی میں واپس چھنگ ڈھولا بݨدی ہاں۔ ولا ایہو راز پچھسوں بھئی تساں، اچھا، اے تہاݙی ٹمی شمی ودھی ودھی ہئی، تساں ماشاءاللہ آئی ہووے، ٹمی کوں گھٹ کرݨ دا کیا تے، کیونکہ ٹمی اگر انسان دی ودھ ونڄے نا، اوندی شخصیت تے ٻہوں برا اثر پوندا پیا ہوندا۔ ویسے ماشاءاللہ او خوبصورت ہوندے، لیکن او ٹمی ودھی ویندی ہوندے، او سارے کپڑے پاوے، او میک اپ کرے یا کہیں ایندے چ ونڄے تاں او بڑا عجیب جی، مطلب خصوصاً خواتین۔ موٹاپا تاں صحت واسطے وی اچھا کائنی۔ تساں ڈاکٹرز دے حوالے نال وی ݙیکھو، واک ݙسیندن یا موٹاپا تاں بالکل ہی اچھا کائنی۔ ٹھیک ہے۔ تے ڳالھ اے ہے کہ میں تاں کافی ٹوٹکے وی آزمائم۔ اچھا۔ جی ہاں۔ اڄ کل کیڑھا ٹوٹکا آزمائی پئے تساں؟ کہیں تہاکوں ٹوٹکا ݙتے؟ میکوں اے بابے مختیار ݙسیا ہئی کافی عرصہ پہلے۔ ایہا خاتون؟ جی ہاں، اے خاتون ݙسیا ہئی۔ تے انہیں میکوں ݙسیا کہ تخم بلنگو ہوندے نا، جیڑھا پاݨی اچ تساں یعنی کہ بھگو رکھو کافی دیر۔ اچھا۔ اوندے بعد اونکوں سارا ݙینہہ جیڑھا پاݨی پیندے وے، اوندے وچ مکس کر تے پیتی رکھو۔ ٹھیک ہے۔ میں اے وی کیتے واک دے نال۔ ایندے علاوہ میں اونویں پاکستان دے وچ نا the best athlete دا ایوارڈ وی گھدا ہویا۔ واہ واہ، اچھا، اچھا، تساں بھڄدے وی ہو؟ جی ہاں، میں نا پورے پاکستان وچ تریجھے نمبر تے آئی ہم۔ اچھا۔ اپݨی یونیورسٹی دے دور وچ نا، تے ول میکوں بین الاقوامی، BZU۔ اچھا، BZU طرف۔ جی، BZU چوں میں کیتا ماسٹر۔ اچھا، ماشاءاللہ۔ عربک وچ کیتے، انگلش وچ کیتا ہم۔ ماشاءاللہ۔ تے ایندے علاوہ اتھاں میں اپݨے پرائز وغیرہ جیتے، بڑے، میں یعنی کہ ایتھلیٹ رہ چکی ہاں میں۔ ٹھیک ہے۔ تے یعنی کہ اخباریں وچ میرا ناں آندا ہئی۔ اچھا۔ جی ہاں، تے میں ایں حوالے نال وی ویٹ ریڈیوس کرݨ میرے واسطے مسئلہ کوئی کائنی۔ ٹھیک ہے۔ میں جے ویلے ایکسرسائز شروع کریندی ہاں نا، ہاں۔ تے 5 کلو میں ہک ہفتے چ گھٹا گھندی ہاں۔ اچھا۔ جی ہاں۔ اوندے نال کمزوری نہیں تھیندی؟ ویکنیس تھیندی ہے، ولا میں ڈائٹ اچھی گھن گھندی ہاں نا۔ ڈائٹ وچ کیا یوز کریندے ہو؟ ڈائٹ وچ زیادہ تر سبزیاں۔ اچھا۔ دودھ، ٹھیک ہے۔ فروٹس وغیرہ بس۔ واہ جی واہ۔ بس گوشت کوں اوائڈ کیتا ہویا ہے۔ گوشت کوں اوائڈ کیتا۔ جی ہاں۔ یعنی کہ گوشت کھاوݨ نال گوشت بڑھدے۔ جی ہاں۔ ٹھیک ہے جناب۔ لیکن میں ٻہوں سپیڈ نال اپݨا ویٹ جیڑھا نا ریڈیوس کرݨ دی اہلیت رکھیندی ہاں، ماشاءاللہ۔ کیونکہ میں ایتھلیٹ وی ہاں۔ ٹھیک ہے جناب، ایتھلیٹ ہے، اگر تساں بھڄݨا ہووے تاں ایندے نال رابطہ کر سڳدو۔ جی اسیں، تساں سب کوئی مشورے ݙیو، اساں اپݨے آپ کوں فٹ کیویں رکھوں، خوبصورت۔ اچھا، تساں ماشاءاللہ بزنس شروع کیتا ہوا ہے، الحمدللہ ٻہوں خوبصورت شاپ تے اساں ناظرین موجود ہیسے الحسین جناب شاپنگ مال تے اساں موجود ٻیٹھے سے اور جناب DSP چوک علی پور، اور اے خوبصورت جیڑھی تساں شاپ ساݙے پچھوں ݙیہدے پیو کپڑے، اے جناب ہک چھت دے تلے موجود ہن، مردانہ، زنانہ، بچکانہ ورائٹیاں ہوندے نال نال، جناب پرس ہن، جناب کپڑے سیتے ہوئے وی تہاکوں ملسن، ریڈی میڈ وی ملسن، بغیر سیتے ہوئے وی ملسن۔ اپݨی پسند دے مطابق تساں شاپنگ کر سڳدو۔ ایندے علاوہ مزید وی اساں مختیار کوں پچھدوں کہ جناب اتھاں اور مزید تساں کیا ورائٹی رکھی ہوئی ہے، ساݙے بھیݨیں واسطے وی، ساݙے ٻالیں واسطے وی تے ساݙے نوجوانیں واسطے وی۔ دیکھیں، ساݙے خاص کر پہلے تاں آ ویندن ٻال ساݙے کیتے، صحیح۔ کہ بیبی بابا ہر ورائٹی، فینسی، سادہ، پینٹ شرٹ، تو وہ بچیاں دی ساری موجود ہے۔ اور ݙوجھا ساݙے عورتیں کیتے خاص کر جیڑھے مسائل ہوندے نا، انڈر گارمنٹ کی چیزیں، کیونکہ میری زندگی گزر گئی ہے، مجھے شرم آتی تھی یہ چیزیں لیتے ہوئے، میں نہیں لیتی تھی۔ تو میری چھوٹی بہنیں لے آتی تھی، مجھے شرم آتی تھی۔ تو مجھے اس چیز کا تھوڑا سا احساس ہوا، کیونکہ ہمارے علی پور میں جو ہے نا، کوئی ایسی شاپ نہیں ہے جہاں پر عورت کھڑی ہو۔ صحیح۔ تو وہ انڈر گارمنٹس کی چیزیں، کاسمیٹکس کی چیزیں جو ہے نا، وہ عورت دے۔ تو وہ بھی عورت جس کو پتہ چلتا ہو سکن کا اور اس طرح سے جس نے وہ اس میں بیوٹیشن میں کورس کیا ہوا ہو۔ تو یہ میرا تھا، کیونکہ آپ کو پتہ ہے جیسے میں عورتوں کے حقوق پہ کام کرتی ہوں، تو اس طرح سے مجھے ایک اندازہ ہوا جیسے مجھے ایک تھوڑا سا نہیں اچھا لگتا میں جا کے مرد سے کہوں، مجھے اتنے نمبر کی کوئی چیز چاہیے۔ تو مطلب یہ تو مجھے لگا سب کو ایسے ہی لگتا ہوگا۔ مطلب جو چیز وہ کہتے ہیں، میں بھوکی تو سارا جہان بھوکا، میں رڄی تو سارا جہان رڄا۔ ایسے ہی ہوتا ہے نا۔ تو مجھے ایسے ہی لگا، تو یہ سوچ کے پھر میں نے آہستہ آہستہ اس کو کرنا شروع کیا، مطلب آہستہ آہستہ۔ تو ابھی پچھلے 2 مہینوں سے مطلب اس کو شروع کیا ہوا، اللہ کا شکر ہے، اللہ تعالیٰ برکت ڈالے۔ اور بہت ساری ان اسٹچ میکسیاں، لہنگے اور مطلب جتنا ورائٹی ہوتی ہے اپنی طرف سے پوری کوشش کی ہے۔ ایک ہی چھت کے نیچے کوئی آئے تو کوئی چیز نہ ملے، یہ اچھا نہیں ہے۔ ٹھیک ہے جناب۔ جناب، ساݙی بھیݨ جیویں رفعت ٻیٹھن، تہاکوں ݙسائے نے، ساݙی ایتھلیٹ وی ہن ماشاءاللہ، ٹیچر وی ہن، ٹیچنگ وی کریندن۔ جناب، تساں الحسین شاپنگ مال تے آئے وے اور تساں کیا خریداری کیتی؟ تہاکوں کیویں لڳی اتھاں آ تے ݙیکھ تے سارا؟ ٻہوں ڈفرنٹ چیزاں ہن، بڑیاں ڈفرنٹ چیزاں، کافی یعنی کہ پریشیس وی ہن تے ڈفرنٹ we ہن۔ میں چادراں گھدم، ہک سوٹ گھدم، تے شاپنگ کیتی ہم۔ ساݙی تاں بھابھی ہن نا، تے انہیں کنوں، انہیں دے سٹور تے میں اکثر آندی رہ ویندی ہاں۔ کاسمیٹک دا سامان تاں ٻہوں ہی اچھا ہے انہیں کنے۔ تے اوندا تاں بس پچھو وی نہ۔ نہ، میں بلکہ ݙسیسو تساں۔ کاسمیٹک تاں تساں اتھاؤں ہی گھنو، میں تاں اے آکھساں۔ ٹھیک ہے۔ اور میں اکثر چیزاں تقریباً اتھاؤں ہی شاپنگ کریندی ہاں۔ ٹھیک ہے۔ جی ہاں، اے شاپنگ مال ساݙے واسطے ایں واسطے وی ایزی ہے کہ اساں ٹوٹل لیڈیز آندے سے، اتھاں جینٹس دا کوئی او کینی، تصور کینی، بس ایزی تھی تے ہر چیز ݙیہدے سے، گھندے سے، یعنی کہ بڑا اچھا ماحول وی ہے۔ ہک تاں ماحول وی بڑا اچھا ہے تے ہیندے علاوہ سامان وی ٻہوں اچھا گھن تے آئے ہوئے ہن۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ سب توں اچھی سہولیت جیڑھی ہوندی ہے نا، جیں ویلے کوئی آ ویندے نا بچہ، تو انہیں مطلب خوش تھی تے ایزی تھی تے اپݨی چیز چاہندے نا، ول او اپݨی چاہندے بھئی کیا چیز چاہتی ہے، تو بڑا او میرے کو اچھا لڳدے، او بچے وی خوش تھی ویندے اور میرے کو وی خوشی تھیندی ہے۔ چلو بھئی او اپݨی چیز سمجھدے نے، چلو بیٹا چا گھنو، جو چیز چاہݨی چاہو تساں۔ ٹھیک ہے جناب۔ تساں یعنی کہ اتھاں جیڑھا الحسین شاپنگ مال تے جیڑھا ماحول انہاں نے ݙتا ہوا ہے، بالکل ڈفرنٹ ماحول ہے، عام مال دی صورت، عام شاپ دی صورت، کیونکہ اتھاں جیڑھے وی بچے آندے ہن، جیڑھے وی خواتین خریداری کرݨ آندے ہن، تے مختیار انہاں کوں آکھ ݙیندے، جناب، اے مال ہے، اے چیز، مختلف جگہ تے او بچکانہ، زنانہ، جیڑھیاں نا او سوٹ وغیرہ لڳے کھڑے جی، جیڑھی اپݨی مرضی ہے ونڄ تے ݙیکھو، پسند کرو تے جناب، کاؤنٹر تے ݙسا ݙیو۔ تے خود وی مطلب نال تھیندن اور بچے انہاں کوں ݙیکھ تے بڑا خوش تھیندن۔ بڑا ہک گھر والا ماحول ہے، بڑا خوبصورت، صاف ستھرا، خوبصورت ماحول انہاں نے ݙتا ہوا ہے۔ خواتین جیڑھیاں ساݙیاں بھیݨیں ہن، پردہ کریندن، او اتھاں آ تے ہک چھت تلے او ہر قسم دا جیڑھا نا اتھاں سامان اپݨی ضرورت دا گھن سڳدن، نہ صرف گھن سڳدن بلکہ اپݨے دوست، رشتہ دار، سہیلیاں سارے کوں اتھاں گھن آندن۔ اور اساں چاہسوں کہ جناب ہیں خوبصورت مال کنوں تساں فائدہ چاؤ اور ساݙیاں جیڑھے علی پور دیاں بھیݨیں ہن، او وی آون اتھاں تاکہ پر مظفر گڑھ دیاں، ہاں، ہول سیل دے حوالے نال وی اتھاں جناب اتھاں ویندے۔ اچھا، تساں ہک ٻیا آن لائن وی سلسلہ شروع کیتا ہوا ہے نا، تے او ݙسیسو ساݙے بھیݨیں کوں، ساݙے ݙیکھݨ والے کوں۔ جی، آن لائن ہم لوگ ڈیلی جو ہے نا، ایک ویڈیو ڈالتے ہیں، ایک دو ویڈیو ڈال دیتے ہیں، جو نئی ورائٹی آتی ہے ہمارے پاس تو ہم لوگ ڈال لیتے ہیں۔ جو بھی بہن ہماری منگوانا چاہتی ہے آن لائن، لیکن میں، ہاں، لیکن زیادہ تر میرا جو مقصد ہوتا ہے، کیونکہ آج کل فراڈ بہت ہوتے ہیں، بہت زیادہ ہوتے ہیں۔ چیز کیمرے میں کیا نظر آتی ہے، بعد میں کیا ہوتی ہے، لیکن میرا جو مقصد ہے، میں کہتی ہوں نہیں، وہ آئیں یہاں پر دیکھ کے لیں۔ جو جن کی مجبوری ہے، نہیں آ سکتی، وہ جو سکرین شاٹ بھیجیں گی، اس کو وہی چیز ملے گی۔ تو وہ ایسے ہی وہ پیسے بھیج دیتی ہیں، اور جتنا کا سوٹ ہوتا ہے، کیونکہ ہم لوگوں نے نارمل پرائس رکھے ہوئے ہیں، کوئی ایسا نہیں ہے۔ تو آج کل تو ہمارے پاس بھی برانڈ بھی بہت زیادہ آیا پڑا ہے، مطلب کھاڈی ہو گیا، وہ ماریا بی ہوگی، اور کافی سارے برانڈ ہیں ایسے، سفیر ہو گیا، ثنا صفی ناز ہو گیا، مطلب اس طرح سے کافی سارے برانڈ ہیں، لائم لائٹ ہو گیا۔ تو اس طرح سے جتنا بھی ہے نا، وہ جب بھی بھیجتے ہیں نا، تو اس میں سے جو ڈلیوری چارجز ہوتے ہیں، وہ نکال لیتے ہیں، وہ انہوں نے دینے ہوتے ہیں۔ باقی جو سوٹ ہے، شرٹ ہے، جو بھی قیمت ہوتی ہے، اسی قیمت پہ، جو وہ پہلے بتا دیا جاتا ہے۔ تو وہ نمبر ایک الگ سے گروپ بنا ہوا ہے، گروپ میں کال اور نمبر دیا ہوا ہے، 0307 66 261، یہ نمبر ہے۔ 0307 66 66 261۔ تو یہ آن لائن تہاݙے کولوں آن لائن آرڈر کر سکتے ہیں۔ ٹھیک ہے جناب۔ Thank you. تے جناب، اساں رفعت کوں آکھسوں جناب، کوئی ساکوں سوہݨا جیہا کوئی ݙوہڑا سݨاؤ، سوہݨا جیہا کوئی گیت گنگناؤ، کوئی شعر سݨاؤ، لیکن سݨاؤ، اساں تہاکوں ایویں کائنا چھوڑیسوں۔ اسے اپنی فردا کی فکر تھی، وہ جو میرا واقف حال تھا۔ واہ۔ اسے اپنی فردا کی فکر تھی، وہ جو میرا واقف حال تھا۔ وہ جو اس کی صبح عروج تھی، وہی میرا وقت زوال تھا۔ کہاں جاؤ گے مجھے چھوڑ کر، میں یہ پوچھ پوچھ کے تھک گیا۔ وہ جواب مجھے نہ دے سکا، وہ تو خود سراپائے سوال تھا۔ وہ ملا تو صدیوں بعد بھی میرے لب پہ کوئی گلہ نہ تھا۔ میری چپ نے اسے رلا دیا، جسے گفتگو میں کمال تھا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کوئی ساکوں سئیں ݙوہڑا سݨاؤ، تساں ماشاءاللہ ݙوہڑے بڑے اچھے آکھدے۔ شعر ہے۔ ذلیل توں بے حساب تھیسیں تے سڑ تے کولے کباب تھیسیں۔ ذلیل توں بے حساب تھیسیں تے سڑ تے کولے کباب تھیسیں۔ نہ دان شاکر توں پیار نہ کر، خراب تھیویں خراب تھیسیں۔ واہ جی واہ۔ میں جناب کھڑیاں کھڑیاں سݨا ݙیندی رہندی ہاں، جے ݙوہڑے نال سوال کیتے میسے۔ میرا گلا خراب ہے ویسے، میکوں ݙوہڑا آندا کائنی، میکوں ݙوہڑا آندا کائنی، ویسے میکوں ݙوہڑا آندا کائنی۔ کائنا میکوں۔ تساں سݨاؤ۔ اے تاں ہی میکوں پھساوݨ والی ڳالھ ہے، جیڑھا کہ میں ذہنی طور تے تیار ہی کائنا ہمی، ٹھیک ہے نا؟ اساں کیڑھا تیار ہاسے، ساکوں تاں بائی چانس پکڑے وے۔ جی ہاں، جی، تہاکوں تاں آکھیا پروگرام کرݨا۔ ساکوں پتہ کائنا ہئی تساں ہی وے۔ ہاں، روٹی والا پکڑوا بھلائی۔ بھئی، ڳالھ اے کہ بندہ کھویندے تے ولا کڈھیندا تے ہے۔ تے ظاہر ہے ہݨ تہاکوں بھئی۔ سݨاؤ سئیں، تساں سݨاؤ، اے ہݨ تساں سݨاؤ۔ اچھا، اے انہاں نے تے سݨائی ہے، چلو میں اپݨی ہک چھوٹی جئی میری ہک ایہو ہے، غزل ہے، چلو او تاں میں سݨا ݙیندی ہاں کہ پیار کے دیپ جلائے رکھنا، گیت ملن کے گائے رکھنا، میں لوٹ کے پھر آؤں گی، راہ میں پھول سجائے رکھنا، میں تیری ہوں تیری ہی رہوں گی، اس آس پہ دل دھڑکائے رکھنا، کائنات پیار کی بہت وسیع ہے ساجن، یہاں پیار کے پھول مہکائے رکھنا۔ واہ، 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 زبردست۔ ٹھیک ہے سئیں، پسند آئے؟ بہت زیادہ۔ چلو جناب، ایندے نال ہی جناب کائنات ملک کوں، مختار بی بی کوں تے رفعت کوں ݙیسو اجازت۔ زندگی وفا کریسی تے ول حاضر تھیسوں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔